الله، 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 يا بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي لا يحصي ثناءه إلا هو. الحمد لله الذي لا يبلغ مدحته القائلون ولا يحصي نعماءه العادون ولا يؤدي حقه المجتهدون. فطر الخلائق بقدرته ونشر الرياح برحمته. والصلاة والسلام على جميع الأنبياء والمرسلين، سيما خاتمهم وأفضلهم أبي القاسم محمد. وعلى أهل بيته الأطيبين الأطهرين، سيما بقية الله في العالمين، روحي وأرواح العالمين لتراب مقدمه الفداء، واللعنة على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. قال رسول الله صلى الله عليه وآله وسلم: إن الحسين مصباح الهدى وسفينة النجاة. صلوات بخوانید. اللهم. خدا را شکرگزار هستیم که منی ازی مجلس عزا که در حقیقت درسگاه امام حسین استه و تربیتگاه اهل بیت استه، مو توفیق شرکت دری. ای شناخت مجلس برای مو بسیار مهمه، چونکه شرکت انسان اگر که توجه، آگاهی نباشه، انسان او مطلوبه هدف را و مطلوبه فضیلت ها را د دست نمیره. امام حسین علیه السلام کد ازو خون مقدس خو یک بسیار عظیم درسگاه را د صورت ازی مجلسای عزا قایم کده که امروز مکتب قدرتمند از مو نتیجه امزی مجلسای عزا استه. حقیقتاً ما خود ما فیلد ما اینمیه که ما زیادتر نظریات را میخوانی. بهرحال منی علوم دینی از مو هم بسیار شاخه استه. دیگه ما خود ما زیادتر شوق ما امیه که توخ کنی مکتب از مو چقدر میتنه که دیگه مکاتب فکر کمپیټ کنه، مقابله کنه. دیگه یک حقیقت استه که واقعتاً منی ازی مکتب اهل بیت یا مکتب شیعه او قدر قدرت استه که هیچ کس د نزدیکای شی نمیرسه. او که بیتنه او نسبی فرق بایه، او خو کس سوچ هم نمیتنه، د نزدیکای شی هم ده نمیتنه. واقعاً بسیار زیاد مو معارف دین دره، بسیار عمیق گپا ره دره مو. هر امو حصه دین مو خو چی تنای خو یک معجزه استه. دعاهای اهل بیت را که مو توخ کنی، مناجات که پیش مو، یک عظیم ذخیره. د شروعای ازی صدی که سال 2000 بود، د سال 2000 مو درو از یک سنچری د دیگه سنچری درو مو رفتی. دیگه او سال منی اقوام متحده، منی یونایتد نیشن بسیار کلان کانفرنس ها شد د دنیاوی سطح، چرکه یک بهرحال کلان موقع بود که انسان درو از یک صدی ختم موشد، منی 21وی صدی، منی 21st سنچری درو بشر مورفت. بس خلاصه کلو زیاد سیشنا منی اقوام متحده شد او زمان. یک از او سیشنا د باره ادیان بود. اونا د دنیا هر چیقس که کلان کلان ادیان استه، ریلیجنز استه، کلانای از اونا را کوی کده بودن، بزرگای شی، از طرف علمای قم، آیت الله جوادی آملی دامت برکاته رفته بود که یک بسیار عظیم شخصیته. امیته از دیگر مذهبا اونا علمای از اونا را، کلان خلاصه رینک از اونا را خواسته بودن. دی از طرف علمای ازمو که آیت الله جوادی آملی رفته بود، اونا بعضی دعاهای مور پیش کد. واقعا مو از ای دعاهای خو غافل استی، او دعاهایی که مور اهل بیت یاد داده که بسیار ذخیره شی، حتی منی مسلمانا شمو توخ کین. مثلا مو برادران اهل سنت مو ذخیره دعاهای ازو ر توخ کین، 10% از موم نیه. 10 فیصدی دعای از مو ره اونا ندرن. پیش از مو واقعا بینظیر مجموعه دعاها استه که منی دعاها اهل بیت امو گپا ره که کت کس گفته نمیتنستن، منی دعاهای خو موگفتن که د اهل شی بیرسه. حال مو بسیاریای مو او ره اموتر برای ثواب گفته میخوانی، لیکن اونایی که اهل شی از منی دعا امو گپ ره میگره که چیز گفته شده. واقعا عجیب کتابایه. مثلا مو ملا مهدی نراقی کتاب لیکه، منی کتاب کتاب لیکه کده، بیخی عجیبه. یعنی شمو کتاب که میخوانین، او کتاب اخلاق استه. کتاب اخلاق، د باره شی صفات اخلاقی گفته شده، لیکن اونای شی که اهل، منی امزو کتاب باز یک کتاب دیگه هم لیکاییه. یعنی عام آدم میخوانه، خلاصه ظاهر شی موفامه. اونایی که خلاصه موفامن ای کتاب را، او مینگرنه که منی مختلف، مثلا ای لاین که دیمزی لاینا که یک جای شونه، یک دیگه گپ را درو موگه. اویشی باز اخلاق نیه، اویشی از علوم غیب تعلق داره. لیکن او ر کس از منی شی بر نمیتنه، باید او اهل شی باشه، استاد شی باشه که از منی ازو کتاب او دیگه کتاب رم بر کنه. دیگه ای چیز بوده منی از مو، چون اهل بیت میخواستن که حقیقت د اهل شی بیرسه. ظاهر حال توخ کین منی از مو تمام مو خو د حساب علم و فکر خو د یک درجه نی، مثل اسکول دیگه. اگو د کلاس اول، خلاصه د لیول کلاس اول، اگو د دویم، اگو د 10م، اگو ازو کده بال استه. دیگه اهل بیت منی دعاهای خو اونا ر که میخواستن د کلاسای بالاتر تعلق داره، برای ازونا گپا ر منی دعاها و مناجاتای خو موگفتن. مو مالی اونا ر میخوانی، د حد خود خو استفاده مونی، لیکن او نکته که بله مثلا کلاس 10م گفته شده، مو او ر نموفامی. کسی که د کلاس 10م بوره موفامه که امی جمله را ما مثلا منی زندگی خو صدها دفعه خواندم، لیکن حالی که د 10م لیول شی رسیده، مثلا حالی موفامه که نه، منی ازی اینی گپم بوده که ما ازی پیش متوجه نموشدم. ای خود شی یک معجزه است که تو چطور میتنی منی یک لاین 10 کلاس را پڑھاو کنی. منی دنیا خو ای تر کتاب نیه نه. د دنیا شمو اگو کتاب ندرین که مثلا امو د کلاس اول هم امو کتاب باشه، د دویم، سیم تا 10م تا 16م امو یک کتاب باشه، شد ندره. لیکن واقعا اهل بیت ای کار کده. خودی قرآن کلانترین نمونه شیه. قرآن هر آدم را د حساب کلاس شی میده، یعنی یک نصابه، یک آیات است، فرق نمونه. لیکن هر کس که د هر کلاس موره کتاب، ای کتاب امو د لیول خود شی او ر مطالب میده. امزی خاطره که قرآن هیچ وقت کهنه نموشه. مو دیگه کتابا را اگر 5، 10 دفعه بخوانی، دیگه ازو بعد دل مو نموشه بخوانی، چون دزو بعد ریپیټ موشه بری ازمو، تکراری موشه. لیکن قرآن بری هیچ کس تکراری نموشه. چرا تو هر چی قس که بال بوری، قرآن د حساب لیول تو تور مطلب میده. ای واقعا یک معجزه است. چرا قرآن، نور قرآن انسان را الهام مونه. مو چون بسیاری مو دمزو لیول نوشته ها مومنی. مثلا دیدین گاهی یگو طالب علم استه، او صحیح نمیخوانه، تمام شی د الف بے کار داره. الف مده عام مثلاً، الف انار، بے بکری، ازی بال نموره. لیکن توخ کن که دمزی الف بے چیقس گپا گفته موشه، هرچی کتابای که دمزی الف بے نوشته شده، لیکن کسی که بال بوره باز امی الف بے بری ازو بیخی دیگه معناها پیدا منه. او که د کلاس 16م اوم سر و کار شی کد الف بے استه، لیکن شکل الف بے بال رفته آلی برای ازو. گپا خو فهمیده موشه درو نه؟ یک صلوات بخوانی. یک صلوات خوانده میته برادرا اگر پیش بین. اللهم صل. دیگه توخ کن مو تا 16م بوری، تا PhD ر بوری، پوسٹ PhD ر بوری، تمام شی امو الف بے، امو ABCD استه، لیکن شکل شی چینج شده موره د مطابق کلاس هر آدم. دیگه قرآن واقعاً یگی ای معجزه ر داره که منی یک کتاب دهها کتاب موجوده، هر کس د هر لیول بوره، لیکن قرآن موگه برای ازی که تو د بالنه لیول بوری، تو باید که محرم از ما جور شونی، تو باید منی تو استعداد شی، لیاقت شی پیدا شونه، تا که ما تور د کلاس دوم ره، امو مطالب کلاس دوم ره تور بیدم، کلاس سیوم ره بیدم. تو باید کد ما محرم شونی. امزو مور گفتن که قرآن ره کد آداب شی بخوانین. حال مو متاسفانه بسیاری ممکنه قرآن ایج نمیخوانی، یا بعضیای مو مثلاً قرآن شاید یاد ایج نداشته باشی، خیلی ظلمه. خصوصاً د ای زمان اگر اگو کس قرآن خواندو ر یاد نداشته باشه، خدا گواه بسیار منی کلان گناه مبتلا استه، چون قرآن خیلی جایگاه بلند ره داره. دیگه قرآن موگه برای ازی که تو ما الهام کنم توره، چون مو توخ کن عقیده از مو ایه که قرآن فقط امی نوشته ها نیه که پیش از مو موجوده. قرآن که آل مو منجی د مسجد هم موجوده، بسیاریای مو د خانه های خو قرآن ره دره، اینا د شکل الف بے لیکه شده. ای حقیقت قرآن نیه. ای که موجوده، ای شکل ظاهری قرآن استه. حقیقت قرآن یک موجود زنده استه، یک موجود بسیار زیبا، بسیار یک موجود زنده و یک موجود جامع استه. آل کم برای شمو امی گپا ر وضاحت مونم. یک وجود جامع داره قرآن. لیکن چیه که قرآن موگه تا که تو کد ما محرم نشدی، ما دزو دیگه کلاسا تور راه نمیدم. الف بے ره تمام داره، گیری کافر هم استه، د یورپ امریکا هم کتاب ملاو موشه، قرآن منی بوک سٹورا موجوده، مردم میخوانه. ای ظاهری، ای حقیقت قرآن نیه. ای بسیار خوبه، توخ کن مو قرآن ره ازی بعد واز کنی و کوشش کنی که بفهمی که ای چیه، باطن داره، تو بوری طرف باطن شی. قرآن هم دوست داره که مور طرف باطن خو بر، چون ای کتاب ای اولنه زینه دیگه. زینه مو اگر بری اولنه سٹپ شی ایسته شونی خو فایده نداره. زینه مقصد شی چیه که تور میخوایه یک جای بیرسندنه. اگو جای که هیچ چیز نباشه، بس مو زینه جور نمونی نه. زینه مونجی جور مونی که اگو بال اگو چیز باشه. قرآن مانند زینه یه، ای نوشته های شی. ای میخوایه که موگه ازی مرحله تیر شو، د دیگه مراحل قرآن برسو. خیال نکو ای حقیقت قرآنه. مو بسیاریای مو خیال نیه امی کل قرآن انمی که امی نوشته هایه. امزو بسیاریا نموفامه، بسیاریا یا شی متاثر نموشه، چون که خیال نمی کل قرآن اینمیه. در حال قرآن موگه نه، ما از خود خو باطن درم. ای شکل ظاهری ما یا ای شکل کتابی از مایه. یک مثال بیزنم برای شمو تاکه گپ آسان شونه. مو تمام مو شناختی کارت دری از خود خو. منی شناختی کارت از مو فوتوی از مو استه، نام مو لیکایی استه، نام پدر مو لیکایی استه، ادرس خانه مو لیکاییه، نشانی انگوټه مویه، فنگرپرنت مو منی شی موجوده. لیکن توخین، شناختی کارت خود از ما نیم. امی شناختی کارت از ما خود ما خو نیم، ما خو یک آدم زنده ایم. شناختی کارت چیه؟ یک ریزه کتابی شکل مایه. ما خو شناختی کارت نیم خود، ما خو یک انسانم. منی شناختی کارت که امو فوتویه، اوش فوتو د از ما شباهت دره، ما خو او فوتو نیم. او فوتو خو یک چیزی مرده دیگه، یک سیاهیه. خود از ما یک آدم زنده استم، تمام مو امیتری دیگه. شناختی کارت چیه که تا یک معمولی حد را مور نشان میده. نام ما لیکاییه، مثلا نام پدر ما لیکاییه، ادرس خانه ما، فوتوی ما. خود ما نیستم، آن مره ریپریزنت مونه، مره نشان میده، لیکن ما خود ما شناختی کارت نیم. خود ما مثلا نام ما لیکایی باشه، فرض کن سید احمد، خو ما ای لیکایی استم یا ما یک آدم زنده استم؟ ای لیکایی ما نیم. ای لیکایی چیه؟ شکل کتابی از ما استه. د صورت مکتوب که لیکه کنی منی الفاظ، آن شکل الفاظ از ما اونمو موشه، لیکن حقیقت ما او الفاظ نیه. حقیقت از ما یک موجود زنده یه. قرآن هم اینمی رنگ استه. قرآن که پیش مو موجوده، ای مانند شناختی کارت او حقیقت بالا را در او طرف شی اشاره مونه. خود ازی د حد یک شناختی کارت. آن شناختی کارت مر بینگرنین، آن مر میشناسین، موفامین ادرس ما ده کجایه. لیکن شناختی کارت خانه ما نیه. ما منی شناختی کارت زندگی مونم؟ نه، ای خانه مر نشان میده که مثلا خانه ازی آدم ده کجایه. هر کدام مو منی شناختی کارت مو که ادرس مو لیکاییه، خانه بیرونی مور نشان میده. هیچ کدام مو خانه مو خود ای شناختی کارت نیه. پس توخین، شناختی کارت شکل الفاظ استه، کتابی شکل از مویه. قرآن هم کتابی شکل از او موجود زنده یه که د عالم بالا استه، کد ازو لیکن تعلق دره. ای اولنه زینه شیه. موگه ای اولنه زینه را اگر تو درست بایی، تو موری د مرحله بالاتر، او کش مونه، چرا که او نور استه و او بسیار جذابیت دره، کشش دره. باطن قرآن کشش دره. قرآن خود شی ای چیزا را خود شی گفته. امی نکات که ما عرض مونم درو، اینا را خود قرآن بیان کده. سوره واقعه را ممکن بسیاریای شمو خواندین، بسیار خوب سوره، هر شاو آدم بخوانه برای روزگار آدم واقعا مجرب استه. بالخصوص شاوای جمعه آدم کوشش کنه سوره واقعه را میس نکنه، 5 منت زیاد هم طول نمیکشه. یک مختصر سوره، دو سه صفحه، ما خودی میخوانم، 5 منت، 6 منت بال طول نمیکشه. منی ازی چیز موگه خدا؟ منی ازی خدا قسم مخوره اول. شاوایی که د امام باره نچاری مجلسا بود، ما شمور گفتم قسم برای چی خدا مخوره. خدا قسم مخوره که فلا اقسم بمواقع النجوم. ای منی آخرنه حصه سوره واقعه. فلا اقسم بمواقع النجوم. خدا موگه ما حتما د مقام و پوزیشن ازی ستاره ها قسم مخورم. ستاره ها را که شمو بری سر خو مینگرنین د آسمان، یک عجیب و غریب دنیا دره، واقعا یک محیر العقول استه. ما د وجود ازی ستاره ها و د جای ازینا، د امزو مقام ازینا، د پوزیشن ازینا قسم مخورم. فلا اقسم بمواقع النجوم وانه لقسم لو تعلمون عظیم. و اگر شمو بفهمین، ای بسیار عظیم قسم استه. ای قسم را خدا موگه ما مخورم، بسیار عظیم قسمه. وانه لقسم لو تعلمون عظیم، بسیار عظیم قسمه. خو برای چی قسم مخوری؟ خدا قسم مخوره تا که گپ را هایلایت کنه. ما او را برای شمو گفته بودم، خدا که یگو گپ را میخوایه اسپیشلی هایلایت کنه، باز اونجی قسم مخوره تا که مو بفهمی ای خاص الخاص نکته یه. خو خاص الخاص نکته چی که خدا منی سوره واقعه قسم مخره؟ موگه وإنه لقسم لو تعلمون عظيم، إنه لقرآن كريم. ای قرآن بسیار کتاب بزرگواره، بسیار جای ازی بلند استه، تمامی کمالات منی قرآن وجود داره. کریم معنای شی اینمیه. کریم، صفت کریم معنای شی چیه؟ وقتی تمامی خوبیا ره، تمامی خوب صفات اخلاقی ره، تمامی فضایل اخلاقی ره یک جای جمع کنی، او موشنه کرامت، او ره موگه کریم. قرآن کریم استه دی، خدا هم کریم استه، قرآن هم کریم استه. خدا قسم خورده موگه إنه لقرآن كريم في كتاب مكنون. امو گپ ره که ما درو شمو ره گفتم، قرآن موگه که حقیقت ما پوشیده، مکنون استه. ای ظاهر قرآن پیش شمو، حقیقت ازی مکنون استه، مخفی استه. لا يمسه إلا المطهرون. دزو حقیقت صرف آدمای پاک رسیدگی داره. د باطن ازی قرآن مطهرون، اونایی که پاک شدن، اونا رسیدگی دارن. ای لطف خدایه، توخ کن که ای کتاب خو ره د دسترس تمام ایشته، مؤمن، گناهگار، خطاکار، هر رنگه خدا تمام ره موقع داده، اپرچونیټی داده که بین کد ازی کتاب آشنا شین. امی شفا استه برای شمو. لیکن منی شی موگه خیال نکین کل قرآن اینمیه که شمو مینگرنین. نه، ای کتابی شکل شیه، مکتوب شکل شیه، خود قرآن نیه. ای احترام داره. بی وضو ای ره هم دست داده نمیتنی، حرام استه. بی وضو دست داده نمیتنی، احترام شی باید کنی. لیکن کل قرآن، حقیقت قرآن ای نیه. حقیقت قرآن مکنون استه، مخفی استه، بسیار بلند استه. و قرآن موگه دزو صرف آدمای پاک رسایی داره. آن آخری لیول قرآن ره برای تمام خدا موگه ما ایشتم، کافر هم میتنه ازی ظاهر قرآن استفاده کنه، هر کس میتنه. لیکن د بالنه استپ شی و ای بالاتر مراحل شی باید که آدمی پاک باشه. پس توخ کن ای باطن داره. خود قرآن موگه ما از خود خو باطن درم. یک صلوات بخوانی. قرآن د چند جای ای گپا ره اشاره کده. ما آلی ټاپک ما اینی که ای ره ثابت کنم که قرآن باطن داره، امی تر یک اشاره دادم. د چند جاگه قرآن گفته. گفتم نه، ای کتاب منی شی چند دانه کتاب استه. ای امزی خاطره که قرآن معجزه یه. شمو د دنیا هیچ کتاب پیدا نم، هر کتاب منی دنیا بهترین کتابا منی 30 سال کونه موشه. منی دنیا پورا قانونی کاپی رایټ اینمیه. 30 سال بعد کتابا کاپی رایټ شی ختم موشه. تازه که کتاب چاپ موشه دینه مخصوص پبلشر میتنه او ره چاپ کنه، دیگه حق نداره، جرم استه. کاپی رایټ مطلب شی اینمیه که امو پبلشر که ای ره از گیر ازو رایټر خریده، او صرف حق داره که رایټ داره، حق داره که ای ره پرینټ کنه. دیگه اگر کد غیر قانونی، جرم استه. لیکن کتابا چیه؟ منی 30 سال کاپی رایټ شی ختم موشه. امو اولنه دفعه که چاپ شد، 30 سال بعد کاپی رایټ شی ختم. چرا 30 سال بعد موگه؟ چون 30 سال بعد دیگه ای حرفی برای گفتن نداره، تقریبا کونه موشه ای کتاب. قرآن چر کونه نموشه؟ چون که ای کتاب بظاهر یک کتابه، لیکن منی شی صدها کتابی دیگه. لیکن او دویمنه کتاب ازو ره او مفامه که د او لیول رسیده باشه. سیمنه کتاب ره او مفامه، منی امزی کتابه. گفتم او عالم دین مویه، حالانکه او یک انسانه، لیکن او امی قس تنیسته که منی یک کتاب خو یک کتاب دیگه ره هم لیکه کنه. و ظاهر انسان خو قدرت پروردگار ره نداره که بیتنه، او خدایه که. لیکن یک عالم مو توخ کن یک نمونه شی پیش کده که موشنه منی یک کتاب تو یک کتاب دیگه هم لیکه کنی که او ره فقط اهل شی بفامه. لہذا او ره عام کتاب ره هر کس مفامه، کتاب اخلاقیه، لیکن بری ازی که دویمنه کتاب ره منی ازو بفامه، باید پیش یگو مخصوص استاد بوری که تو ره بوگه ای کدام لفظ کد کدام لفظ مخره و معنای شی چی استه. واقعا منی ازو عجیب علوم غیبی ره او آدم یاد داده، لیکن یک بظاهر باید د اهل شی، او علوم باید د اهل شی برسه. پس قرآن توخ کن، قرآن منی کتاب کتاب استه. لیکن تو ره موگه برای ازی که تو د دویم لیول شی، سیم لیول شی برسی، باید تو خود خو منه خو اهلیت ره پیدا کنی. از تو کده زیاد قرآن زیاد شوق دره که تو ره بال ببره. واقعا اهل بیت، چون اهل بیت و قرآن یکه دیگه. مو ای قرآن ره موگی قرآن صامت، اهل بیت ره موگی قرآن ناطق، هر دویش یک حقیقت استه. اهل بیت خیلی از مو کده شدیدتر شوق درن که مو ره ببرن بال. اونا خو تمامی خلاصه قربانیا ره برای امزی ددن که مو کم بیدار شونی. واقعا آدم برای امزی هم گریه مونه برای امام حسین که امام حسین دید که ای آدما دیگه رنگه یک جای جمع نموشه. اینا ره د جشن کوی کن، اینا نماین. اینا ره د دیگه پروگراما کوی کن، اینا نماین. از ای حقایق آگاه نموشه، درد از اینا دوا موشه، آگاه نموشن. امام حسین آخر گو بیل خون خو ره بیدم، شاید اینا بری درد ما یک جای شونه. ای واقعا اینمی بود مقصد امام حسین، اینمی بود که کدی خون خو ای چراغ ره روشن کنه که شمو دل شم خو درد مونه. دل آدم اگو مظلوم ره مینگرنه، عام آدم مظلوم باشه دل مو موسوزه. دیگه وقتی مو بفهمی امام مو مظلوم بوده، خو اینی تر یک جای موشی. پس ای کمال خون امام حسین اینمی که مو ره جمع مونه منی ازی درسگاه، تا که مو کد حقیقتا آشنا شونی. چرا؟ چون که اونا عاشق استن. امو تر که مو کم و بیش بعضیای مو پدر استه، خارای مو که گوش نن، اونا مادرا استن. تو که مادر پدر چقدر شوق دره که اولاد ازو ترقی کنه، ازو کده بالتر بوره. خو اهل بیت از مادر پدر کده خیلی بیشتر دوست درن که مو بال بوری. از ای خاطر اونا موگه که لیکن بی راه نموشه، باید که تو اهل شی جور شونی. امزو گفتن قرآن ره چی رنگ بیخوان؟ قرآن ره با وضو، رو به قبله، د آواز ترتیل بیخوان. آداب قرآن توخین، ترتیل. قرآن خو چی گفته منی سوره مزمل که ورتل القرآن ترتیلا. نه مثل ازی بعض نامراد قرآن خوانا که زنبور وری می‌خوانن. دیدین؟ ما گاهی رفتوم د یاد مایه، منی امزو خانه که قرآن خوانی موشه آوازای زنبور مایه، در حالی که آدم شیشته اونجی. تو تعجب نی زنبور آواز از کجا؟ از بستی که بینگ بینگ مونن درو. یعنی نامرادا اخبار ره امو تر نمیخوانه که قرآن ره او رنگ می‌خوانه. ای ظلم بری قرآن، قساوت قلبی میره. دل تو نمی‌خوایه، کلو جلدی دره، هیچ نه، خوان. که می‌خوانی یک صفحه بیخوان که د آداب شی بیخوان. نه که دل تو نمی‌خوایه، ټوټل پوره منی دو صفحه خواندی، توف زده تو نی چندی دیگه منده. ای وقتی د توف رسید کار، بس بفهمو که دیگه فایده نداره. قرآن موگه مره مثل یک آدمی تشنه بیخوان که تشنه، آدم که تشنه آو مخوره دیدین کیف مونه آدم، اونو تر، اونو رنگ بیخوان. قرآن موگه مره د ترتیل بیخوان تا که هر لفظ مشخص باشه، طرف معنای ما توجه کو، چون که اصل کار خو معنا مونه دیگه. و د آواز حزین بیخوان، منی آواز تو حزن باشه، غم باشه. یقین که امی رنگه شمو یک هفته قرآن بخوانین، توخین چی قس گناهای آدم بخشیده موشه. خودی قرآن خواندو باعث بخشش گناهایه. یعنی لازم نیه برای بخشش گناه آدم مثلا خالی دعای کمیل بخوانه، او جای خو دره، استغفار، لیکن خودی قرآن که تو صحیح قرآن بخوانی، امی باعث بخشش گناه موشه، باعث شفا موشه. لیکن آداب شی مهمه. زبان تو از مال حرام سیاه نشده باشه، چون قرآن ره درو می‌خوانی. اگر ای آداب ره رعایت کدی، بس قرآن کم کم تو ره الهام مونه، موبره تو ره د دویمنه کلاس. واقعا ای حقیقت خودی منی قرآن، گپا هم منی قرآن آمده. قرآن موگه که ما اونایی که اهل کلاس دوم موشنه، اونا ره الهام مونم، د دل شی گپ ره میندزم. آدم که پاک شونه، چون منی کائنات یک عجیب و غریب نظام است. منی امزی کائنات که مو درو زندگی مونی، بسیار زیاد فرشته ها است اینجی. خدا موگه که اینا وحی مونن، اشاره ها میدن اینا. امو تر که توخین مثلا مو امینجی شیشته، تمام مو امینجی سیگنلای تمام موبایل است، لیکن چره موبایل از مو درو رینگ نمونه؟ چون که هر سیگنل که مایه او بری خاص نمبر مایه. اگر بری نمبر از مو بود، دین موبایل از مو صرف رینگ مونه، در حالی که او صرف د اینجی برای از ما نمده، مخصوص بری موبایل از ما. شعاع زو برای تمام آمده. موبایلای دیگه چرا رینگ نمونن؟ چون که او کود شده، انکود شده برای موبایل از ما. صرف موبایل از ما اور می‌شناسه، ریسیو مونه، بس رینگ مونه. قرآن امی رنگه، فرشته ها امی رنگه هدایت دده رهین، بسیاری اشاره ها میدن، حقایق را نشان میدن. چرا مو نمینگرنی؟ چون که مو انکود نمیتنی اورا، اهل شی نشدی. اگر آدم اهل شی شونه، آدم اونا ریسیو مونه. قرآن یک قدرت الهام داره. مثلا شمو دین مو استخاره قرآن منی، مو رواج، حال اوی خو متاسفانه ای که مو قرآن را خیلی ظلم منی بری شی، یا بری مرده می‌خوانی، یا مثلا کد ازی استخاره مونی مو، یا مثلا تای قرآن گو بیری داماد تیر مونی. ای ظلم بری قرآن. وگرنه قرآن توخ کین، چرا مو مثلا یک مجتهد میدی موگی برای ما استخاره بگر؟ چون که او اهل قرآن، قرآن اور الهام موره. حال دین بعضی مجتهدین استه بیخی استخاره ازنا مشهوره، هم د قم، هم د نجف، هم بعض جاگای دیگه. بعضیا که اهل شی موشه، واقعا تو د پوائنٹ گپ را موگه. تو هیچ چیز نگفتی، تو میگی برای ما حاجی آقا استخاره بگر. ما خود ما بارها دیدم، مثلا یک ازو آیت الله پیشی حرم بی بی معصومه دفتر شی مردم زیاد مایه، چشت و شاو همیشه رش استه، مردم استخاره گرفتو مایه. دیگه او واقعا ما بارها شده، مثلا استخاره جوانا مایه، موگه حاجی آقا استخاره، حاجی آقا تا که حال ای خو نگفته ما چی مطلب درم، تا قرآن را واز نه موگه بور بی‌غیرت دختربازی نکو. ما خود ما دیدم. البته اوی تا ای ما کم واضح گفتم، او د اشاره موگه. الو چطور خبر شدی بری دختربازی آمده؟ یگو چکر ازی می چلیده بوده، گو استخاره دو نمبری کده. دیگه او چطور مفهمه؟ او خو ای آدم را اول نه دفعه دیده. بعضی از بار فون مونه، د فون مردم آمایه. اگر یگو بری کاروبار مثال آمده، ما فلانی جای پیسه خو انویسٹ کنم، ای خبر نیه. ای موگه اینجی انویسٹ نکو، مثلا نقصان مونی، یا انویسٹ کنو فایده مونی. ایگزیکٹ هر آدم را موگه، بیخی مشهور و معروف، این تمام خبر داره دی. مردم مخصوص امزو خاطر اونجی برای استخاره شی مایه. خو چطور مفهمه؟ چر مو نمفهمی؟ چر که او اهل شی شده، قرآن اور الهام مونه، هم گپ را د دل شی میندازه، هم حقیقت را شیر نشان میده. بسیار تا بعضی دوستای دیگه بود، امی تمدن واقعا حیران رفته که حاجی آقا از کجا فهمید، ما اول نه دفعه آمدم د زندگی، اول نه دفعه. تا او نمینگرنم خالی تو موگی حاجی آقا استخاره ما نیت کدم. او استخاره می‌گیره، هم گپ دل تور مفهمه. چرا؟ چون قرآن خود شی الهام مونه. قرآن قدرت الهام را داره برادر. لیکن موگه تو باید که اهلیت شی پیدا کنی که بری الهام را ریسیو بیتنی. بخیل قرآن نیه، قرآن بخل نداره. مو استه که منی خو صلاحیت را پیدا نکدی، منی از مو عیب نقص استه، یا مثلا بگی چشمای از موی که کمزور نمینگرنه، وگرنه مثلا ای در و دیوار خو بری هر کس استه دیگه. اگر چشمای از مو کمزور شونه، خو ای چی نقص چشم از مو استه. قرآن هم اینمی طرح، قرآن بلکه دوست داره که مور خبر کنه. چرا قرآن می‌خوایه که شمو بورین د باطن شی برسین، از ای الفاظ شمو د زنده شی برسین. ای الفاظ خو بیجانه دیگه. قرآن دیدین مثلا باز چقدر بارها شده، اگو جای آتش لگیده، قرآن هم مثلا بوده در خورده. چرا؟ ای کتابی شکل شیه، ای جان نداره کتابی شکل شی، لیکن باطن شی جان داره. باید دزو چیه، او خوش داره که شمو دزو برسین. امزو منی حدیث استه، منی حدیث رسول خدا صلی الله علیه و آله و سلم. یک دفعه دیگه هم شمو ره زحمت میدم، پیش بین که برادرا بری زینا شیشته، صلوات خوانده پیش بین. من تازه نان خوردم دوم، لیکن بال شده میتنم. اللهم صل على محمد. الله. دیگه پیمبر منی حدیث خو چی موگه دمزی باره؟ پیمبر موگه که اگر شمو قرآن ره کد آداب شی بیخوان، چون آداب مهمه برادرا. هر چیز ره توخ کن مو ره آداب شی ره گفته. حتی یک آو خوردو از خو آداب داره. مو ضایع مونی، امی آو خوردوی خو ره مو ضایع مونی. میگه مو واقعا امزی آو خوردوی خو میتنی روحانی استفاده کنی. درست، آو ره کافر هم موخوره، سیراب موشه، تشنگی شی دور موشه. خو ای هنر نیه که ما آو بخورم تشنگیم دور. ما باید کاری کنم که آو ره که بخورم روح ما هم ازی استفاده کنه، روح ما هم استفاده کنه. چون هر چیزی عالم باطن دره است، هر چیزی. منی سوره دخان خدا ای ره اشاره کده که هر چیزی کائنات از خود خو یک باطن دره. ای در و دیوار که شمو مینگرین، اینا از خود خو باطن دره. امزو قرآن موگه باطن از اینا تسبیح خدا ره مونه، شمو نمیشنوین. إن من شيء إلا يسبح بحمده. هر چیز که مینگرنی او حمد خدا ره مونه. خو آلی چوب چطور حمد خدا ره مونه، یعنی مایک چطور حمد خدا ره مونه؟ خدا موگه ای باطن دره از خود خو، باطن ازی زنده یه، آنی خود ازی مرده یه. چرا؟ ای مادی شکل شی استه، ای از خود خو یک باطن هم دره، او حمد خدا ره مونه. ولكن لا تفقهون تسبيحهم. قرآن موگه شمو تسبیح ازینا ره نمیشنوین. علامه طباطبایی رحمت الله علیه که بسیار عظیم مفسر قرآن بود، او بسیار کم خاو موکد د یک روز، شاید 2 گھنٹه، 3 گھنٹه بال خاو نموکد. اوم 2-3 گھنٹه خاو ره هم د یک تریپ خاو نموکد. دیگه بعضی شاگردای شی ازو پرسان کد که استاد بزرگوار، شمو چر خاو نمونی شاو؟ مو خو ماشاءالله که لم میدی 10 گھنٹه هم خاو مونی. بعضی جوانای اوتر خاو مونن 16-20 گھنٹه مینا. خدا خو عجب اینا هیچ ټایم ندره. خالی بال موشن، نماز میخوانن، نان موخوره، واپس خاو. دیگه شمو چطور خاو نمورین؟ او چی خاص توخ کن خوبصورت جواب میده. او گفت چون که ای در و دیوار، گفت، ای قدر د زور زور تسبیح خدا ره مونه که شر و شور ازینا ما خاو نمورم، چون او میشنوه. اور ای حقیقت هم ایتره. اینا توخ کن تمام گپای قرآن استه. حالا گو ممکنه یک استپ پیش د قرآن فیل شده باشه، آلی مو د او فیل نی. بعضی ممکنه آن برای ازو حقانیت قرآن ثابت نشده باشه. خو او تا بالی فیل دیگه. او اونایی که منی درسگاه آمده، خو اینا معتقد هستن د اسلام. مو برای مو عظمت قرآن، اعجاز قرآن ثابت استه. دیگه قرآن موگه که هر چیز تسبیح خدا ره مونه. خو رسول خدا موگه اگر شمو میخواین استفاده کنین باید آداب شی. امزو پیمبر واقعا برای از مو لطف کده، اهل بیت برای مو لطف کدن، مو ره هر چیز ره آداب شی ره گفتن. آو ره خو کافر هم موخوره، تو کد ازی آداب بخور، از باطن آو هم استفاده کو، هیچ چیز تو ضایع نره. تو نان موخوری، کافر هم نان موخوره، لیکن تو کد ازی آداب نان بخور که امزی باطن نان خوردوی خو هم استفاده کنی. هر چیز مو کتابا دری، واقعا هم باید مو داشته باشی که بفهمی کدام کار ره مو چی، کد کدام آداب. لباس موپوشی از خود خو آداب دره، آینه توخ مونی، مویای خو شانه مونی، هر کدام شی از خود خو آداب دره. مو چون که توجه نمیدی، ضایع موشه ای تمام لمحات زندگی مو که شی واقعا میتنی از روحانیت از اینا استفاده کنی، اینا ره مو میگری ضایع مونی. پیمبر موگه که اگر شمو قرآن ره کد آداب شی بخوانین، قرآن کم کم باطن شی مایه بری جسم شمو تاثیر گذار موشه. باطن قرآن، امو نور قرآن کد خون و پوست شمو میکس موشه. یعنی چی؟ زیر نور شی قرار میگیرین. بری شمو دیدین گرمی آدم ره ویتامین D میده. ډاکټر صاحب هم بزرگوار شیشته اینجی. دیگه گرمی آدم ره توخ کن ویتامین D میده. مو حال بسیاری مو تای گرمی نمیشنیم، ازو خاطر بعضی ناجوریا منی مو پیدا موشه، چون ویتامین D باید بگیری، خصوصا اولادا ره باید مادرا گاه خوب بود یک نیم گھنٹه 9 بجه، 10 بجه صبح تای گرمی میشتن، بالکل بغیر کالا، ای فایده مند بود، چون او ټایم گرمی شی تیز نیه، دیگه او برای ازو طفل خیلی خوبه. دیگه چطور گرمی تاثیر میله بری از مو؟ قرآن موگه باطن، پیمبر موگه باطن قرآن هم بری انسان تاثیر میله اگر کد آداب شی بخوانی. چون ای قرآن عین مادر تور دوست دره، از مادر کده بسیار زیاد تور دوست دره، میخوایه تور ببره. تو اهل شی درو نموشی، کم اگر اهل شی شونی، ای مبره کد خو. قرآن موگه، پیمبر موگه قرآن مایه بری جسم از تو تاثیر میله، منی خون و پوست تو قرآن میکس موشه. و امزی خاطر توخ کین ایتر بدنها منی قبر هم خراب نموشه. چرا؟ قرآن منی پوست ازو، منی استخوانا، منی خون شی رفته، قبر هم اور خراب نمونه. چند سال پیش د یاد شم، شاید 2016 بوده، امی 4-5 سال پیش قصه یه. امی داعش لعنتیا که قبر حجر ابن عدی ره خراب کده. حجر ابن عدی که یک از بسیار اهم صحابیای مولای کائنات بودک، قبر شی ره اینا خراب کدن، گنبد شی اکرته نبش قبر کد، اور که بور کدن، ویډیو شی هم خود ازی نامرادا کده، بالکل تازه، تر و تازه امو میت شی. شاید آلی هم ویډیوهای شی موجود باشه د اگو جای منی نیت، بالکل تر و تازه است، در حالی که تقریبا 1400 سال تیر موشه تا بالی، حتی هم کفن شی لا خراب نشده. خو آلی کفن خو یک کپړه دیه نه، چون که کفن، کفن ازی جسم، او هم لا خراب نشده. دیگه اینا حقیقتا چرا؟ قرآن اینی قدرت را داره برادر. مو چون خیلی اجنبی شده، خدا واقعا مو کلو غفلت مونی دیگه، مو اجنبی شده، قرآن هیچ نمیخوانی مو، بسیاری مو هیچ نمیخوانی تا که اگو نمرده. بیخی واقعا مظلومیت قرآنه. هر جای قرآن آواز شی بلند باشه، مو حتما موگه اگو فوت کده، چون اینجی زنده قرآن را نمیخوانه. هم قرآن آواز شی تلاوت بایه اگو جای، مثلا موگه اگو حتما، واقعا هم اموتره. اگو که فوت مونه تلاوت ها شروع موشه، تا زنده نمونه. خو ای ظلم است، وگرنه قرآن خو بری مرده نیه دیگه. قرآن مرده را زیاد فایده هم نمیده، هرچی بریش قرآن خوانی هم بخوانی فایده هم نمیده اور، چون او چپټر شی کلوز شده دیگه، نامه عمل ازو بسته شده دیگه. مو اگر کد آداب شی بخوانی، رسول خدا موگه اینی رنگ قرآن بری جسم شمو تاثیر میله، بری روح شمو، و د وحشت قبر بسیار بهترین انیس است بری شمو. یک لقب قرآن است انیس. انیس یعنی یک آدم که بسیار کلوز فرند تویه، تور فول درک مونه، موفامه هر چیز تور. آدما که کلوز فرند داشته باشه، تور نگی هم او از موډ تو موفامه که تو امروز غمگینی یا خوشحالی یا اگو ناجوری دری. چرا؟ انیس از تویه. انیس یک آدم که بیخی زیاد کلوز است. یک لقب قرآن انیسه و مو نیاز دره که قرآن را انیس خو جور کنی. چرا؟ مو منی وحشت قبر، منی ظلمت قبر، مو قرآن را نیاز دری. قرآن اونجی حقیقت برزخی شی مایه. د دنیا حقیقت مادی شی هم ده، چهره مادی شی د صورت کتاب و نوشته هم ده، لیکن د عالم برزخ که موری حقیقت برزخی شی بسیار نورانی است. لیکن او د او صورت مایه که مو کد ازو د ای دنیا دوستی کده باشی، کد قرآن انس داشته باشی، هر روز بخوانی. حال چقدر آسان شده، توخ کین اپلیکیشن های موبایل هم ده که هر قاری، ده‌ها قاری ره تلاوتای شی موجوده. منی موبایل خو دانلود کو، بیشی گوش کو. ما چند نفر، یک چند سال پیش بود، یک زن بود، خلاصه عمر شی شاید از 50 بال بود، امزی یک مجلسا گفت که حاجی آقا ما قرآن یاد ندارم. ما گفتم بهرحال مذمت است، قرآن هر کس یاد نداره، د ای زمان بالخصوص واقعا مذمت شده یاد. ایقدر آسان شده، نو تکنیک هم ده، این قاریا اینجی ماشاءالله شیشته بلد است. اینا منی یک هفته، منی 10 روز آدم را یاد داده میتنن، چون بریزی کار شده. آلو کونه زمانه نی، پیش ازو ملا مو مورفتی، غریب چند ماه می لگید که هم زیر زبر را یاد می‌گرفتی مو، چیقس ټبا و قف پیا مو خوردی که تازه. حالی کم ماډرن شده، آلو رنگ نیه دیگه. اور زن ما گفتم این طریقه یه، حتی اگر توخ کی منی ازی چیزا خو شرم نداره نه، آدم یاد بیگره. بزون آنلاین ټیوټرای شی موجود است، اموته قاریا آنلاین است، آدم را پڑھاونه دیگه، یاد بیگر. بزو خانه شی آباد همت کده. امی یک 2-3 سال پیش که ما آمده بودم، قصه کد، خدا تور خیر بیده، شکر ما آل قرآن یاد گرفتم. عمر شی نگه از 50 بال است، خو موشه، آدم باید یاد بیگره و باید انس قرآن را پیدا کنیم. برادرا، مو خیلی نیاز دری، خصوصا مو د یک دور درو زندگی مونی که گرچه مادی فیسلټیز بیخی زیاده، انټرنیټ کی، فیلم بگی، ډرامه بگی، بسیار سهولتای مادی زیاده، امو قدر زیاد هم ڈپریشن، ٹینشن ای قدر زیاده، بیخی دماغای مو اتوماتیک ٹینشن ساز شده. زیاده، باور کن. مو که چونکه خاندین ته موفامی که واقعی اینی آدم خود شی درو جور کده رهیه. از بستی که او چیه پریکټس کده، از بستی که د ټنس بوده، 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 حالی ٹینشن ختم هم شده، ذهن شی درو جور کده رهیه. دیگه مو حالی زیاد نیاز دری د ازی معنویت قرآن، د انس با قرآن، دمزی دنیا. مولای کائنات علی ابن ابی طالب علیه السلام الله اکبر. یا رسول الله، یا علی، اللهم صل علی محمد، آل محمد. منی نهج البلاغه یک بسیار خوبصورت جمله را درباره قرآن موگه، یک گارنٹی میده مولای کائنات. بالکل گارنٹی شی مولای کائنات درو میده. مولای کائنات موگه هر کس که قرآن را کد امزی آداب شی، د حد خود خو رعایت کنه، قرآن را کد آداب شی بخوانه، موگه ما ضمانت میدم که قرآن را که بند کده ای بال موشه، ای دست خالی امکان ندره بلند شونه. حتما قرآن ای را اگو چیز میده، حتما اگو چیز میده. یا ای را هدایت میده، هدایت بالاتر میده، یا اگر بری ازو هدایتی تیار نبود، گناهای ازی ر کم مونه، یا اگر مزید آماده بود، هم گناهای شی کم موشه، هم منی هدایتای شی اضافه موشه. ای ر گارنٹی داده مولای کائنات. قرآن را مو واقعا خیلی کم گرفته، چون کوشش نمونی که چی هماهنگ باشی. از ای خاطر که مو برکات شی محروم استه، وگرنه ای بسیار یک فوق العاده، یک دریا، یک خزانه نور است امی قرآن پیش مو موجوده. مو درو قدر ناشناسی شی مونی. امزو خود قرآن موگه، اونایی که استفاده نمونه، اینجی خو ارزانه، لیکن اونجی برای یک ذره نور قرآن آدم واقعا بسیار محتاج موشه بعد از اینکه از دنیا موره. ای قرآن خوانه هرچی قرآن بخوانه، اینا برای خود خو می‌خوانه. ای عجیب جمله، توخ کن، ای عجیب حقیقته. قرآن خوان که قرآن می‌خوانه برای میت، هرچی ثواب قرآن خود از او می‌گیره. د میت چی می‌رسه؟ د میت صرف ای می‌رسه که تو مرگ تو بایی شدی قرآن بخوانه، اور صرف اونو ثواب داده موشه. ایتر نی که او واقعی استفاده کنه، او چپټر شی کلوز شده، اور کس واز نمیتن دیگه. نامه عمل، مرگ معنای شی اینه نه که نامه عمل بسته شد. آلی چرا ما که قرآن می‌خوانم برای مرحوم، تمام مو می‌خوانی، فاتحه می‌خوانی، هر چی است مو خود مو درو برای خو می‌خوانی، د مرحوم صرف اینی می‌رسه، چون که تو مردی فاتحه خواند، مرگ تو بایی شدی فاتحه خواند. تو امی که فاتحه خوانده جذبه، ام جذبه که منیش پیدا شده، ثواب از او جذبه تور ملاو موشه، نه ثواب از او سوره حمد که خوانده. چون او بند شده. باز هم اگر خلاصه اگر خدا نخواسته ازو آدما بگی د زندگی قرآن واز نکده باشه، او خو واویلایه. بهرحال مو د ازونا کار ندره، حساب کتابای ازونا کد خدا است، لیکن مو حساب خود خور کنی. آیت الله دستغیب یک کتاب داره، بسیار خوب کتابه، از خاندو است، بسیار یک بزرگوار شخصیت بوده. دیگه کتاب منیش داستانا است. بس منی ازو د شروع شی آورده، گفته ای داستانا ر که ما منی ازی کتاب آوردم، ای کد دیگه داستانا فرق داره. اینا اوتر داستانای که یا ما خود ما اینا را گواهی شی بودم، یا اوتر آدم برایم بیان کده که ما 100 درصد بری ازو یقین داشتم. ما ر قصه ر نوردم منی ازی، فل 100 درصد اتنټک گپا ره ما منی ازی کتاب خو موگه آوردم. بس منی ازو یک داستان قرآن خواندو ره مو میره. منی امزی کتاب خو آورده که امتر که حال اینجیم کم بیش رواج است، اگو آدم که فوت مونه، بس امو قرآن خوانا ره وارثای ازو هایر مونه، خلاصه که تو ټینټ زده، بس اونا دین قرآن خوانده موره 2-3 روز مسلسل. دیگه اموتر اگو آیت الله دستغیب موگه که اگو آدم از دنیا موره، آل اولاد ازو امیتر قرآن خوانا ره خلاصه پیسه میده که شمو بری امزی قبر بابی از مو ټینټ زده تا سیوم شی قرآن ره بخوانین. دیگه اینا صبا صبح که سر خاک مورن، تو نه ټینټ نه دیگه نه قرآن خوانا، تمام رفته اینه. اینا تعجب نه، موگه این قرآن خانا می نامرادا فراډیا شده، پیسه ره گرفتن، کره کدن، قرار ونه شاټ کدن. خیر، اینا هم اگو لغړ بوده دیگه، مو موگه از مور تو موخوری، ولا کی بیلی تور پیدا مونن. اینا مور ایڈریس ازو قرآن خانه ره پیدا مونه، موگه نامراد پیسه ره گرفتی، تو قرآن خواندو ره چره ایله کدی؟ او قرآن خوان د خانه دو نفری ناجور پرته وه. موگه چی شد؟ اینا هر دو موگه مو قرآن ره میخواندی، مو حرامخوری نکدی، مو قرآن میخواندی. نصف شاو موگه د تاریکی شب از منی امزی قبر یک شبح، یک سایه بسیار تاریک بور شد، پوره مو ټینټ مو ره تاریک کد و مو ره بسیار د خوفناک آواز گفت که اگر یک آیت دیگه هم خواندین خیر شم نیه، اگر یک آیت دیگه هم خواندین دیگه نقصان شمو بال. موگه مو که اوتر حالت دیدی و امزونجی موگه فرار کدیم. از او بعد که آیت الله دستغیب موگه، از او بعد که اینا پیش گو عالم موره، گو بزرگوار که اهل باطن موفامن اونا چی قصه یه، که موگه ای چی قصه بوده، باز او بیان نه. موگه وجه شی بوده که او صاحب قبر کد قرآن هیچ انس نداشته د زندگی خو، بالکل اجنبی بوده، بالکل مخالف قرآن کار موکده بوده. قرآن 700 جای گفته نماز بخوانین، ای د زندگی خو یک نماز نخوانده. قرآن بارها از روزه گفته، قرآن بارها از خوش اخلاقی با خانواده گفته، قرآن بارها از مال حلال گفته، هیچ کدام شی نکده. دیگه هر آیت ره که اینا میخوانده بوده، برای ازو عذاب جور موشده بوده. اینا که میخوانده مثلا اقیموا الصلاة، قرآن خوان خو ظاهر قرآن میخوانه دیگه، اقیموا الصلاة برای ازو آتش جور موشده بوده که این توخ کو، امی قرآن تو ره هم گفته بود تو نخواندی. که از او بعد اینی تر حالت بری ازینا پیش مایه. دیگه ای حقیقت. بهرحال مو گفتم مو آلی چیزا ره بری مرحومین اپلای نکنی که آن فلانی مردم که رفته بود هیچ نماز نخوانده. او معامله ازو ره مو بیلی کد خدا خود خو ره مو حساب خو ره کنی، چون مو خود خو ره خو میتنی نه، دیگه د اختیار مو نی، خود خو ره خو مو د اختیار خو استی دیگه. خود مو ای اجنبیت ره خدا گواه دور کنی، خیلی ظلم استه، بسیار خطرناکه. ای خود قرآن ره توخ، مو از منی قرآن درو میشناسی امشاو که قرآن خود چی درباره خو چی گفته. آخرنه نکته ره بگم شمو ره. قرآن موگه که هر کس که د دنیا انس پیدا نمونه کد ما، ای نه که اگو مرد قرآن خواند، ای فایده نداره. نه، از مرضی خو بخوان، از شوق. حال خود بنده خدا ای قدر آسانه، خدا گواه منی موبایل تمام قرآن بیندز، امونجی که 2 منٹ هم فارغ میتنی یک دو آیت خو بخوان، چی قدر آسان. خدا گواه ازی پیش خو ایتر فیسلٹی کس نداشت که همیشه قرآن امرای شی باشه. حالی مو توخ گیر تمام مو قرآن یاد نداری، ترتیل شی منی امزی موبایل تو موجوده، هر استایل ترتیلی آهسته ریپیټیو ماشاءالله قاریا کار کده، یک آیت بری تو سه دفعه میخوانه. ما همینجی اند ملی مو بود، یک باکل از دنیا رفته، او اونمو رنگه قرآن خوان شد، پس پیری قرآن یاد گرفت. کدام قرآن؟ او امو قرآن گوش موکد که یک آیت سه سه دفعه ریپیټ مونه. استه موجود، اپلیکیشن داره. او چی کار کد؟ از 39 سپاره، چون 39 سپاره سوره شی ریزه ریزه. دیگه او امو قرآن ره موگه ما روز گوش موکدم امو سوره ره، باز او هر آیت که میخوانه سه دفعه تکرار نه. اور که تو یک هفته گوش کنی که هر رنگه که امینجی که مغز نباشه، سنگم باشه، بری امزو سنگم که تو لکیر زده بر، خو آخر نشان شی مومنه. مو خو باز انسانه. باکل اونمو رنگه پورا ماشاءالله قرآن خوان شد. چند سال بعد من آمده بودم، دیدم این خوب درو د قرآن خوانی قرآن میخوانه. بس ما گفتم شاید او بعضیا که قرآن یاد نداره، دیست خو میله صلوات میخوانه. ما گفتم شاید باکل صلوات خوانده رهی. از او بعد گفتم که میخواندی درو چی، چون شناخته دیگه باکلا خو ماشاءالله آجکل انډوال موشه خوب باکلا آجکل. دیگه ما گفتم باکلی که قرآن میخواندی، صلوات میخواندی یا؟ چون او گاهی صلوات میخواند یک زمانه. گفت نه، ما خودی میخوانم، حال خوب بچه شدم، یاد گرفتم. خو گفتم ماشاءالله چطور یاد گرفتی؟ گفت اونمو اپلیکیشن که سه دفعه ریپیټ مونه، اونمو ره ما خوب د شوق دیگه، چون قرآن ره باید هر رنگ است باید یاد بگیری دیگه. گفت اونمو رنگه ما قرآن خواندو ره یاد گرفتم. دی قرآن چی موگه؟ قرآن موگه هر کس که د دنیا ما ره کد ما انس پیدا نکنه، او کد تمام شهدا خیانت کده. خدا نجات بیده. یک حقیقته. توخ این شهید مو میلیون ها شهید دده برای قرآن دیگه. هر شهید برای قرآن خون خورده ده. امونا که شهید واقعیه، او هدف شی عظمت قرآن بوده. امام مو که آلی مو عزادار امام حسین علیه الصلاة والسلام استه. دیگه امام توخ کین برای امزی قرآن فداکاری کدک، خون خورده دک، قرآن امزو خاطر میخواندک. دیگه هر کس که قرآن را کد شی انس پیدا نمونه، او واقعا گویا که خونای ازونا ر پامال مونه دیگه. هیچ شهید ازی خوش نیه. ما خو موگه ما برای قرآن شهادت ددم، خون خورده دم، اولادای خو ر یتیم کدم، زن خو ر بیوه کدم تا که امی قرآن دست تو برسه. و تو چی کار کدی؟ تو ریشتی د خانه خاک بخوره. و موها که واقعا منی جیب مویه، هر رنگه که بخوای گوش کنی، تلاوت، هر آپشن که بوگی پیش مو موجوده. دی قرآن موگه که هر کس که انس پیدا نکنه کد ما، ما د عالم برزخ شکایت ازی ر مونم. خیلی واقعا آدم منجی او جان آدم باید خشک شونه. قرآن چیز موگه که ما شکایت ازی آدم ره مونم. مو توخ کین بی شفاعت اهل بیت هیچ امکان ندره مو نجات پیدا کنی. توخ کین مو تمام مو نمازگزاری الحمدلله، لیکن نمازای مو چی قس عیب دره، حضور قلب نیه، بسیاری آداب شی خبر، اسرار نماز خیلک آداب شی نیه، حضور قلب نیه. بهرحال میخوانی شکره، لیکن پورا عیب استه دیگه نمازای مو. ای شفاعت اهل بیت را د کار دره، شفاعت اهل بیت. لیکن آدم اگر کد قرآن انس نداشته باشه، شفاعت نصیب شی نموشه، بلکه شکایت نصیب شی موشه. کار شی خیلی خرابه. آدم د قبر موره، واقعا د قبر تا که آدم انس پیدا مونه خیلی وقت میلگه. مو قبر د حساب دنیا کمپیر نکنی که مثلا شاو اول تیر شد، شاو اول د حساب از مو تیر شده. شاو اول ازو خدا ره معلوم چند هزار سال باشه. ای د حساب از مویه که شاو اول تیر شد، مو دو رکعت نماز شب اول قبر خواندی، عالم برزخ حساب شی فرق مونه، اونجی شاوای شی فرق مونه. دیگه مو اونجی واقعا د کار دری. اونجی انسان وحشت زده استه، تنها استه، تاریکی، عالم برزخ یک عالم تاریک استه. دیگه اونجی واقعا انسان نور قرآن را د کار دره. دیگه رای شی اینمی که منی دنیا یک قرآن خوان خوب جور شونه. ان قرآن خوان خوب مراد که کد آداب شی بخوانه، کد ترجمه شی بخوانه، کم سے کم. حال خو د هر زبان ترجمه خوانده نمیتنی، آڈیو ترجمه موجوده. یعنی هر آپشن که بوگی دزی زمان موجود. آڈیو بیزن خالی گوش و کار خو هم کده بور، درایو مونی درایو کو، او برای تو ترجمه ر خوانده رهیه. چقدر آسانه. دیگه مو بی ازی چاره ندری برادرا. مو اگر خیال کنی نه مو اگو شارتکت دیگه می‌زنی، قرآن را هیچ کس شارتکت زده نمیتره. قرآن رای تمام را می‌گیره. چرا ای کتاب برای شی خیلی خون داده شده، خیلی زحمت کشیده شده. علمای مو توخ کین شهید اول بزرگوار را ای قدر ظلم کدن دشمنا، امی نسل چیزا که آل بری از مو ظلم مونه، بری ازونا ظلم کد، د زندان انداخت. شهید اول کد ناخونای خو ر خون موکد، بری دیوارای زندان او کتاب لیکه کده. چقدر اذیتناک نه، آدم دان خو ر خون کنه، کد ناخون خو کد دان خو خون کنه، لیکه کنه، خو خون آدم جمع موشه، کم که لیکه مونی ازو بعد جمع موشه، بند موشه. بس دویم ناخون خو امیتر خون موکد کد ازو که علم ازو کد شی خاطی د قبر نره، علم شی برای نسل‌های بعدی موجود باشه. اونو تا زحمت دا کد دا ناخون، بعضی که ختم موشد دهمنه ناخون، بس واپس از اینجی شروع موکد از سر نو، اونو رنگه روی دیوارا. دیگه آل مو خیال نی اونا تمام برای قرآن بود، مو خیال نی مو قرآن را امیتر شارتکت زده مو، هیچ امکان نداره. باید آدم یاد بگیره، اونایی که یاد داره باید اونا خوب قرآن خوان جور شونن. خوب قرآن خوان یعنی کد آداب شی بورن قرآن را بخوانن. واقعا آدم باور کین یک هفته خالی شمو ترای کین، یک هفته قرآن را کد آداب شی روزی 10 منٹ، حتی روزی 10 منٹ بیشی اگو قاری ر گوش کو. ای گوش هم الگ فایده داره. ممکنه خواندن بیتن، لیکن گوش الگه. منتها این مجتهدین مو، مراجع مو هر هفته، هر چند دیر بعد بهرحال چیکار نه، قاری ره، خوب قاری ره کوینه، او موگه او قرآن میخوانه، ای صرف گوش مونه در، نه خود از او ماشاءالله د روزی 3-4 سپاره میخوانن مجتهدین مو، تفسیر شی بلده، تمام چیزای شی، لیکن چیه موگه نه، گوش الگ چیزه، باید گوش هم کنی. قاری ره کوی مونه، او تلاوت مونه 10 منٹ، 20 منٹ، نیم گھنٹه ای گوش مونه. دیگه برای مو ای چیزا موجوده. بی ازی چاره نداره برادرا. اگر ممکنه گو کس تا بال یاد نداره، ما آپشنای شی گفتم، آلی بسیار آسان شده قرآن یاد گرفتو. اگو قاری ره کوینی، آل ماشاءالله قاری جوان دوستای مو زیاده ماشاءالله، قاریای خوب خوب، استادای. اگر نه از او شرم مخری دیگه آنلاین شی تایم بیگر. آنلاین نمیتنی، اون از آنلاین از ویڈیوها استفاده کو. خلاصه هزار و یک آپشن استه. ما این گفتم، ما چند نمونه ره برای چی گفتم که این از چیم خو دیدم، باکل د پس پیری قرآن خوان شد. چر شوق شی بود، توخ این امو مخصوص قرآن که ریپیٹ مونه امو ره گوش کده رفت. منی یک سال، چون قرآن ایته نی که تو پوره زور بخوان، 2-3 سپاره ره که یاد گرفتی، خو بس دیگه شی امو رنگه دیگه، بس دیگه شی خود تو خوانده میتنی. صرف 2-3 سپاره که تو باید خواندوی شی تو یاد بگیری. لازم نیه بگی ما آل 30 سپاره ره شیطور، نه. حتی یک سپاره ره بعضی ما میشناسم، یک سپاره ره یاد گرفته خواندوی شی، 29 دیگر بس خود شی میخوانه، چون او یک پٹرن دیگه، امو زیر زبر، امو چیزای. لذا مو کوشش کنی جوانای مو بالخصوص اگر هنوز اگو مطلب قرآن ره یاد نداره، تا بالی محروم منده، ای محرومیت خو ره آدم ختم کنه. خدا گواه بی ازی چاره نیه. لیکن ما شمو مری خوش درم اگو شارتکٹ ملاو شنه، بی نماز بوری سیده ده بهشت. خو آل که نیه چیکار کنی؟ راه ره، امو راه ره بوری. بعضیا او زمانه هم شارتکٹ ها میزدن. پیش امام ششم امام جعفر صادق علیه السلام مایه و موگه ابن رسول الله، اگو راه نیه که مو بغیر عمل امیته بور یک چند نعره زده؟ سیریسلی مایه پیش امام ششم. بس موگه مو شنیدی که اگو راه استه که آدم بغیر عمل موره بهشتی موشه، امو کدام رایه؟ امام علیه السلام موگه او نامراد، ما خود ما موظف ده عملم، اگه او راه مو بود اول امو راه ره ما خود ما مورفتم. ما از تو کده زیاد عمل مونم، از شمو کده مو ده‌ها برابر بیشتر عمل مونی، صدها برابر زیاد سختی زحمت میکشی. هیچ رای بی عمل نیه که تو ره بهشت ببره. بی عمل هیچ امکان نداره. دیگه باید اهل عمل شونی. خدا که مو ره دست مو ره گرفته، مو باید واقعا کد قرآن آشنا شونی. قرآن خو چی دوست داره، یعنی یک خوبی قرآنی که یگو تر کتابه که از تو کده زیاد دوست داره که تو دوستی کنه. تو که بال مونی او نورباران شروع موشه، او میخوایه تو کد شی دوست شونی. دیگه از او بال آدم چی میخوایه؟ مو کد یک کتابی مرده روبرو نیستی برادرا، مو کد کتابی زنده روبرو استی. وقتی کتاب واز کدی بس بفهمو که ای باطن شی طرف از تو توجه کده. تو صرف کم کم پیش بیا، دیگه بس کار قرآن استه که چطور تو ره پیش ببره. یک صلوات بخوانی. دیگه وقت شمو ره نگرم. ایام عزا استه، واقعا تمام مو عزادار استی و خدای خو ره شکر کنی که د دل از مو غم اهل بیت استه، غم امام حسین. ای نعمت بزرگ استه. هر کس که دل شی غم زده استه د غم امام، تمام شمو امی که د مجلس آمدین، امی علامت امزیه که غم امام حسین د دل شمویه، د احترام ازی غم آمدین که منی ازی عزادارا جمع شدین. شنیدین که آن عزادارا جمع شده برای غم امام حسین، مم بورم شریک شونم. ای نعمت. بهرحال تمام مو، ما خود خو موگم ما خدای شی لایق ازی غم نیستم. ای کلان نعمت خدا استه. لیکن بهرحال خدا لطف کده، از دعای مؤمنین تمام مو ره خدا ای غم ره دده و کوشش کنی غم مو با معرفت تر شونه تاکه برای مو قرب بایه. ای روزا ماه صفر یادآوری ایام مصیبت ره مونه که د شام برای اهل بیت تیر شد. خیلی سنگین بود. مصیبتای شام خیلی سنگین بود برای اهل بیت. اسیران کربلا بیست و چند روز گاهی پیدل، گاهی سوار، ای رای سخت را تیر کده. کم مو تصور کنی، منی غم از اونا شریک شونی، حس کنی، یک حالتی احساس منی مو پیدا شونه که اونا چی کشیدن. سوچ کن مادرایی که از یک طرف سر شوهرای خو را بری نیزه مینگرنن و از یک طرف اولادای شینا گشنه، پاهای زخمی، ضرب تازیانه ها، خدا پناه بیده، خدا را معلوم اونا چی رنگ تیر کده. جگر از اونا پاره بوده تا د شام رسیده. د شام رسیده، غما ختم نشده. بدترین مصیبت د شام آمده بری از اونا. اینا اول هم آزرده استن، هیچ کدام از اینا نه صحت دره اینا، نه طاقت و توان د بدن. تازیانه های شیم را که اینا را بری رفتن مجبور مکد، اینا پای رفتن را کی داشتن؟ او رای دشوار، او رای که د گرمی، د گشنگی، مادرای نان کم دده مشد، مادرا طفلها را می‌ددن. عابد بیمار مینگرنید که امی شی زینب بارها نماز را نشسته می‌خوانه. موگفت اما جان، چرا نماز نشسته می‌خوانی؟ زینب کبرا موگفت ای فرزند ما، نان کم میدن، سکینه گاهی گشنه مومنه، گاهی دیگه طفلها، نان خو اونا را میدم، پای ما دیگه طاقت نداره ایستاده شده نماز بخوانی. ضرب تازیانه ها بود که اینا ای راه دشوار گذار را تیر کدن. اما کاش مصیبت ها ختم مشد. بازار شام یک عجب مصیبتی بود. امام سجاد علیه السلام موگه بدترین مصیبت بری ما د بازار شام و د دربار یزید بود. مو ره کافر گفته وارد بازار شام کدن. از یک طرف سنگ میماد، از یک طرف قهقهه و خنده ها، مو ره مسخره موکدن، توهین موکدن، سنگ باران موکدن، آتش بری سر از مو میندختن. اما بدترین لمحه زمانی بود که مو ره وارد دربار یزید کدن. موگه منی ازو دربار وقتی اینا وارد موشه، تمام ملعونا شراب خورده د حالت نشه ین. یزید و درباریای شی تمام ملعونا د حالت نشه، آدمای نجس نشستن. وقتی بی بی ها را وارد دربار کدن، یک وقتی یزید لعین گفته ای شمر منی ازی زنا خواهر حسین زینب کیه؟ سید سجاد موگه اچانک دیدم نگاه‌های شرابی ها بری ناموس اهل بیت بلند شد. ای قدر برای از ما غیرتمند آدم ای قدر سنگین بود که دعا کدم خدایا، ای کاش مادر ما مره د دنیا نورده بود، ای کاش زنده نمودم و ای درد و مصیبت را تحمل نموکدم. أجركم على الله، ألا لعنة الله على القوم الظالمين، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. دستای خو برای دعا بلند کنیم همه. الهی یا حمید بحق محمد. تمام یک صدا الهی آمین بگین تاکه شریک دعاها باشیم. یا عالی بحق علی، یا فاطر بحق فاطمة، یا محسن بحق الحسن، یا قدیم الإحسان بحق الحسين وبحق تسعة المعصومين من ذرية الحسين. خدایا، با آمادگی ما در ظهور مولا و آقای ما امام زمان علیه السلام تعجیل بفرما. زبان مبارک آن حضرت را برای ما، برای جوانای ما دعاگو قرار بده. حاجات مؤمنین و مؤمنات، حاجات جمع حاضر را برآورده با خیر بفرما. خدایا، مشکلات، گرفتاریا و پریشانیای مؤمنین و مؤمنات، بالخصوص مشکلات شیعیان افغانستان را حل و آسان بگردان. گناه‌ها و تقصیرات ما را ببخش و بیامرز. گناهان والدین و گذشتگان و هر کسی که د گردن مو حق دره ببخش و بیامرز. خدایا، کسایی که دین مو را خدمت مونن، علما، مجتهدین، اونایی که مال خو را د رای دین خرج مونن، اونایی که مجالس را برگزار مونن، ای عزادارایی که منی ازی مجالس د رو مرتب شرکت مونن، همه را طول عمر با عزت و صحت و کامیابی عطا بفرما. خدایا، بیمارای مؤمنین مؤمنات، از دور و نزدیک هر کس که التماس دعا گفته و بیمارایی که نامه نوشته کدن برای شفایابی خو، جمع حاضر اگر بیمار دره، همه را شفای عاجل و کامل عنایت بفرما. خدایا، ما را و نسل ما را تا قیامت از محبان و پیروان اهل بیت قرار بده. اشک چشم و درد دل ما را در عزای اهل بیت بیشتر بفرما. دشمنان عزاداری، دشمنان اهل بیت ده هر رنگ و لباسی که هستند ذلیل و خوار و رسوا بگردان. خدایا ما را و اولادای ما را از زمینه سازان ظهور امام مهدی علیه السلام قرار بده. إلى أرواح المؤمنين والمؤمنات وإلى أرواح الشهداء والعلماء وذوي الحقوق، رحم الله من يقرأ الفاتحة مع السلام. اپنے اعمال کا کیا دعویٰ کریں، ہے سب اپنی خطا، کس کا شکوہ کریں۔